سلام تغتاتلتي كمي تكونوا كمي اللهم مساهم زلخو أمانيلي حراي لما أنتي باينانس كمي يرنا أكاونت كنكفت كم نخل كرين باينانس كريبتو كارنسي كنجنزين شيء زي حجزنا بلاتفورمي مالتي ما أخلاي مراخبي ناي كريبتو كارنسي كنجز بيتكوين كون خاليو إيثيريوم كون خاليو سولانا كون خاليو إكس آر بي كون خاليو استفل على كريبتو كارنسي كنجزن زجزأنا كريبتو كارنسي خا شيتن زحجزنا حدا مأخل مكاير هاي كريبتو كارنسي مالتي سلازي باينانس كم يجركم أكاونت كتكفتو خاب تخلو المجمرة جزء بحساب كوينا كرينا بدحريو كم يجرنا دوبوزيت كنجبر كم نخل كاني أبكز علي كاريكمي نحجي جن أكاونت كنكفت انتحر دلينا المجمرة جزء زلنا كلتا نجرات اللو قدامي إيميل كلينايو كلاي كاني ቁጥሪ ቴሌፎን ከሌናይ ማለት እዩ ከም ሳልሳይ ከኣኒ ናትና ታሴራ ወይ መንነት ባይተን ትኸውን ኽእሊ ወይ ንቕመጠሉ ናይ ሃገር መንቀሳቐሲ ወረቐት ወይ ከኣኒ ፓስፖርት ማለት እዩ ከምኡን ኣድራሻ እንቕመጠሉ ዘለና ሃገር ከሌናይ ማለት እዩ ምክንያቱ ሴንትራላይዝ ስለ ዝኾነ ናይ ግድን እዮም ቫሪፊኬሽን ዝሓቱኻ መን ምዃንካ ንኽፈልጡ ማለት እዮም ስለዚ ምናልባት ሊንክ ና ባይናንስ ዝወስድ ሊንክ እንትሕደሊኹም ኣብ ታሕቲ ናተይ ኣብ ዲስክሪፕሽን ቦክስ ኣለኩም ኣብኡ በት ሊንክ ጌርኩም ክትኣትዉ እንትሕደሊኹም ክትኣትዉ ትኽእሉ ኢኹም ከባቢ 20% ዝኸውን ዲስካውንት ክብኹም ይኽእል እዮም ካብቲ ትሬድ ዝገብርዎ ማለት እዩ ወይ ከዓ ኮሚሽን ትኸፍልዎ ንቢትኮይን ይኹን ንኢቴሪየም ክትገዝኡ ከለኹም ማለት እዩ ስለዚ ብምቕፃል ምናልባት ነቲ ሊንክ ዘይትጥቀመሉ እንትሕደሊኹም ማለት እዩ ምትእማን ተሲኢንኩም እንታይ ትገብሩ ትኽእሉ ኢኹም ካብ ኣብ ጉግል ኣቲኹም ነቲ ባይናንስ ደልይዎ ማለት እቲ ናቶም ዌብሳይት እንታይ ትገብሩ እዚ ናይ ኮይን ማርኬት ካብ ዝብል ዌብሳይት ኣብ ዝሪኦ ዘለኹም coinmarketcap.com ዝብል ዘሎ ዌብሳይት ኣብኡ ተኣትዉ ኣብኡ ምስ ኣተኹም ኣብ ዝሪኦ ዘለኹም ክሪፕቶካረንሲስ ኤክስቼንጅ ኮሚኒቲ ፕሮዳክትስ ኤንድ ለርን ዝብል ዘሎ እዚ ኤክስቼንጅ ዝብል ዘሎ ኣብ ኣታ ማውዝ ምስ ኣምፀኹማ ሰለስተ እዚኣ ነጥብታት ይበና ኣሎ ማለት ስፖርት derivative and dx ዝብለና ኣሎ ማለት እዩ ንሕና ዘለና ዘሎ ስፖርት ኣብዚኣ ስፖርት ምስ ገልና ዝተፈላለዩ ኤክስቼንጅ ወይ ከዓ ማእኸል መቀያየሪ ናይ ክሪፕቶካረንሲ ሂቡና ኣሎ ባይናንስ ኮይንቤስ ባይቢት ኦቢት ክራከን ኩኮይን ዝተፈላለዩ ሂቡና ኣሎ ሎማዓንቲ ንባይናንስ ኢና ክንርኢ ኣብ ቀጻሊ ከኣኒ ናይ ኮይንቤስ ናይ ባይቢት ብሓንሳብ ኮይና ክርኤና ስለዚ ናብ ባይናንስ ወስደና ኣድራሻ ወይ ከዓ ሊንክ እንትሕደሊና ነዛ ባይናንስ ብዚኣ ኣብኣ ክሊክ ምስ ገበርና እቲ ኦፊሻል ዌብሳይት ናቶም ኣብዚ ክንረኽቦ ንኽእል ኢና ኩሉ ግዜ ክንጥንቀቅ ክኽእል ኣለና እቲ ኦፊሻል ዌብሳይት ብልክዕ ክንረኽቦ ክንክእል ኣለና ናብ ካልእ ፊሽንግ ዝኾነ ዌብሳይት ንኸይወስደና ወይ ከዓኒ ኤክስፖዝድ ከይንኸውን ኣብ ስካመራት ማለት እዩ ስለዚ ባይናንስ ኣብዚኣ ዘላ ኣብኣ ክሊክ ክንገብራ ኢና ንዓይ ኦረዲ ሓድሽ ኣካውንት ከፍ ስለ ዝፀናሕኩ ኦረዲ እቲ ንሎ ንስኹም ንመጀመርያ ግዜ ክትኣቱ እንትሕር ደሊኹም ግን ከመይ ጌርኩም ክትኣቱ ከም ዘለኩም ከመይ ጌርኩም ክትምዝገቡ ከም ዘለኩም ብሓንሳብ ኮይና ኢና ክንሪኦ ስለዚ ኣብዚ ትሪኦ ዘለኹም ኢሜል ፎን ናምበር ይብለና ኣሎ ሳይን አፕ ክትገብር ኢሜል ወይ ከዓ ፎን ናምበር ሃብ ይብለና ኣሎ ማለት እዩ ኣብዚኣ ንመጀመርያ ግዜ እንትሕር ኮይንኩም ንስኹም ኢሜልኩም ወይ ከዓ ፎን ናምበር ናትኩም ትቦ ማለት እዩ ኢሜል ጂሜል ክኸውን ይኽእል እዩ ወይ ካልእ ያሁ ክኸውን ይኽእል እዩ ዝተፈላለዩ ኢሜላት ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ኢሜል ክትጥቀሙ ከለኹም ኣብ ከምዚ ዓይነት ኣብ ባይናንስ ክኸውን ይኽእል ኣብ ኮይንቤዝ ባይቢት ወይ ከዓ ኣብ ካልእ ናይ ስቶክ ኤክስቼንጅ ትጥቀሙሉ ዝኾነ ዓይነት ኢሜል ንኸምዚ ዓይነት ዘገልግል ፍሉይ ዝኾነ ኢሜል ኣውፅኡ ማለት እዩ ኦኬ እቲ መዓልታዊ ትጥቀሙሉ ንስራሕኩም ክኸውን ይኽእል ንኻልኦት ንዕረፍትኩም ምስድረኹም ገለ ትብዎም ኢሜላት ወይ ከዓ መዓልታዊ ትጥቀሙሉ ኢሜል ኣድራሻ ኣብ ከምዚ ኣይትጥቀሙሉ ፍሉይ ዝኾነ ኢሜል ክህልወኩም ተመራፂ ማለት እዩ ኦረዲ ኣነ ኣዳልየ ስለፀናሕኩ ከም ትሪኦ ዘለኹም ኣብዚኣ ኢሜል ናትኩም ትቦ ሳይን ኣፕ ምስ በልኩም ብኢሜል እንትሕራእቲኹም ናትኩም ኢሜል ሓደ ኮድ ክሰደልኩም እዩ ማለት እዩ ኮድ ምስ ሰደልኩም ኣብዚኣ ከምዚ ዓይነት ቦክስ ክትመፀኩም እያ ኣብታ ቦክስ እዚኣ ኣቲኹም ከዓኒ ነቲ ዝሰደደልኩም ቫሪፊኬሽን ኮድ ንዕኡ ተእትውዎ ኦኬ ንዕኡ ምስ ኣተኹምዎ ፓስወርድ ክብለኩም እዩ ማለት እዩ ኦኬ ፓስወርድ ክብለኩም እዩ ንኣብነት ኣነ ኣብዚኣ ክኣቱ ደልየለኹ ሓድሽ ኢሜል ገይረ
اوكي ايميل هيبيا لكو ساين اب كبلاي مالتيو ساين اب مسبلكوا كمز تريو زلهم قرب دونجيو انت خبرنيو ايميل ابصيفو ابزي by creating account agree Binance term and service and privacy policy يبلن له مالتيو ايميل كا بمهاب ويكا قدر تليفون كا بمهاب بزناتنا حقيت سما معديخا إلو حتى له مالتيو هو يسمع معي كبلاي next كبلاي مالتيو لدي أبناتي إيميل حدا verification code سجدهم ليس لزلو نتي verification code كتوي اوكي verification code مسأتوه password create يبلن له password create كتقبروه لهم شمونتا كاركتر كون لهم قصري upper case and lower case مالتيو alphabet كاب A كساب Z زحازة نا English alphabet عابين نشتين جيركم كومون قصرتاتن سيجنال ويكاني ساينات جيركم كسرحو لكم مالتي قرب تصنع زبالة بقليلو خفلت كم زي بلو باسورد جيركم كتأتوه كتقولوا لكم أنا already صحيفة باسورد أدالي سلزلخو نت باسورد خطوه اوكي مسأتو تريو زلخم نظام سلسته جرين هيون الله تصبوا على باسورد دي مالتيو كتريو انت حدديكم لك على لي يلن مستحيفكم وزلخم اب ورقه نزا ني عيني تمثل زلا سلي كليك مس جبركما كتكفتو تخديكم مالتيو نيكست تبلوا اوكي نيكست مسبلكم ريفيلار كود عليكم ليكم صبو تزيبلكم كاني زقد سايكونن كال بزعبا ماركتينج ابديت بزعبا ناي فاينانس دليل يكون بلكم مالو دليل تحلكم كان ازيا نسحب تبلوا خمزيا بيچات غبروا تزي كوينو ها تعصو تخليكم سلازي ولا حدا نغير يبلنا نابزي اينا اتونا نيكست كبلاي نيكست مسبلكوا اوريدي ناتي اكاونت تخفيتو مالتيو رايو اكاونتي تخفيتلو اب سويزرلاند كم زقمت اب زحابريتا هيبونلو حجي انت يبلنلو ن 10 يو اس دولار نختركم مالتي فوشر كم مأتوي كم ويلكام انت يبلنلو فيريفيكيشن جبر ناتكا مننت ايدنتيتي ناتكا سي حابنا يبلنلو مالتيم شوعات هيبومنلو ان امنت بيرسونال انفورميشن شمكا شما بوخا ادراشها علت لدتكا مالتيو government issued ID ويكا منغستي ID كارد انتحرالكا نايت تنبرولو هاجر ليفنس تشيك تنبرولو ختما ويكا نتي ادراشاناتكا نمرقاقت زخون ناي ماي ناي غاز ناي غزهراي ناي بانك حساب حدا ستيتمنت انتحرالك هوينو نعو كم PDF جيركا كسدلو مالك مالتيو زخونه كوشنري حتوتات تحرالون كاك حتوكا يخول يوم سلازي نز نجر زي اماريخا وي كتمال مسدلي ابزي كونتينيو كتبلالك بزعبا كمي جيركا نزي تركبو زبل حبريتا مستدلي خاني how to verify my identity زبل ابزي فيديو تاتالكم ابز اتيكم كاني صبو حبريتا كترخبو تخليكم بانجلش لزخونه ምናልባት እንታይ ከየሸግረኩም ግን ቅልል ዝበለ ወላ ሓደ ፐርሰናል ኢንፎርሜሽን ክትብ ከምዚ ጌርካ ክሊክ ትገብር ንአምነት ናሽናሊቲ እንታይ ዓይነት ዜግነት ኣለካ ኤርትራዊ ዲኻ ስዊዛዊ ዲኻ ኣሜሪካዊ ዲኻ ዜግነት ናትካ ትቦም ሽምካ ሽማ ቦኻ ዕለት ልደትካ ሰውለትካሉ ወርሕን መዓልትን ትቦም ማለት እዩ ኮንቲኒው ትብላ ዳሕራይ ናይ አይዲ فوتوغراف جيركا سدلنا خبلو خيام انتي تقبرو زخونه عينت ابزي QR كود كبوكم نت QR كود بتليفونكم جيركم سكان مسبلكمو اب تليفونكم تداتا اب زي اب سكرين تيو زلهم داتا اب تليفونكم كاتيو دحراي بتليفون جيركم ناتكم باسورد تي باسبورت ناتكم ويكاني ناي ID كارد ناي منغستي ID ممبر فقات نحرالكم كوينو نعو سكان تقبرو تخليهم كمون كمزي اقدم يزبلكم ناي السفلالي ناي غزاخراي زخفلكم لو ويكا ناي ماي ناي ليش زخفلكم لو محبر ورقه نحرالكم نتنسكم تنورلو ادراشا كاب شدش ورحي زي بزح حبريتا زهب ادراشا نحرالكم كوينوها نعوها اسكان غيركم كسدلون كحتكم يا مالتيو እዚ ሁሉ ምስ ገበርኩም ናትኩም አካውንት ክኸፈት ማለት እዩ ናትኩም አካውንት ምስ ተኸፈተ ከመይ ጌርኩም ቢትኮይን ክትገዙ ከም ትኽእሉ ከኣኒ ከሪአኩም ካልእቲ ክፋል ከኣኒ ከመይ ጌርኩም አካውንት ናትኩም ቬሪፊኬሽን ምስ ተቀበልኩም ማለት እዩ ከመይ ጌርኩም ብፊያት ካረንሲ ዲፖዚት ጌርኩም ዝተፈላለዩ ክሪፕቶ ክትገዙ ከም ትኽእሉ ክሪና
ኣብዚ ቻነል እዚ ሳብስክራይብ ዘይገበርኩም ንመጀመርታኹም ግዜ እንድሕር ኮይኑ ሳብስክራይብ ክትገበሩ በዚ ኣጋጣሚ እዚ ይሕተኩም። ኣብ ቀጻሊ ኣብ ካልኣይ ክፋል ክሳብ ንራኸብ ከዓኒ የቐኒለይ ኣብ ዘለኹምዎ ሰላም ቅነ